أهدسا بخبز الكبسولينا عزو السلام تانا تقبلوا خبرات تختاتلتي زيكاو تبقى ستلاي التلفزيون نسأله ملياز فلنا زينا تغربلكم مرتكب دومي لومي قويتانا يس كرسوس نحنة ربحان دك سبات قبل نقزارسو أحلفو ذهب اللعلتيام تختلتي من كرسنا كلمي بعال تنسائي زلعلت عربي معال سقلت كرسوس إلهم عمتاوي وصمن سجدار نخبروام زعلت تحري بزح مكران سقاين يسوس كرسوس والتساب كذا زعتو حتيات نمرحل بزولا مسكال زخفلو مسواتي الذكر لهم حالتيام تختلتي من الدماء يسوس نفقر دك سبات قبل نقزار رسو أحلفو ذهب اللهم حالت 5 مالتن يسوس أبتوان استقبلوا سقاين موتن أزي يسكحك حقوان تغنى شنبت الموت شعرو تنسيئيون جيتاكي يسكرسوس بيدروماويان بتزت أنتو أزيو أرمينيو أقباب مقتلي شب تبايلو زحسب أقباب يتشغلون شغلت كم زسك حق مقطعتي جن كمين كابين يوم بقس يونزل الدماء زسك حق مقطعتي يسوس المولادون كي ترفن وزحت زمانك في السم كم زنبرة تاريخ ينبرهم عبدو أفريقيا يونيفرسيتي فري ستيت دراسيتن تمارماريتن كلاسيكاوي بهالي أبزها بالتقال أبتنتاو جزي في السمن كابزنور 3 أرمانيو أقبابات مقتال شب سقلات تسخف أي قدس أتم كلتا ما مقتالن راس سنن تغنهم أبتي هزبي بزتخال مترعدين مقتاو زقبر وهدات في السمن كانت الإنجنييري بإسبانيا بزركب يونيفرسيتي نابارات حقاقازي بروفيسور فاكالتي سينما الكود تخونه دياغو بريز أبزقات أمتات موت تي قداي مستشغلة دحر حيدت معلتات راح أباك المزخولين زل الحلافي من قد يزف السم مجمرتا أكلات تي بموت سقط صعصب مع بستي دم مسعان محاد ماين تقامات نشتاق في الأكلاتو كحل في قبر بسلا من محاش ماكرو قطبا قلولو من بابر حزبي كم سمحاشه مكتل قداماي منسر تمسكن ترونه قلصهم ماكرو ايكونومي من محاش نعاودي انفستمنت هاجرنا عبي عدل كم زخفته مكتل قداماي منستر ايت تمسكن ترونه قلصهم مكتل قداماي منستر محبراو مديوم اب كوميشن انفستمنت ايثيوبيا ترخيبهم شرحت من قصاصه كوميشن معزابو مفليتهم الكوميشن بزحلفنا يلوط عامتات انفستمنت ايثيوبيا لتعاودي زمحاش تكبارات ريفورم كادم دحرمغلاس بتوسخي تي كوميشن عالم لخاو درجاتات زمالين زمانو ديجيتال صار حز قتل سرعات قلقال تكبارا قويم يسرح خمسة مقاليسهم أب فيتنام استخايد علا عدت أب عودة مرتي كتابا نقدين انفستمنتن قبل المتنخار زحق ومعنات مكيادو منستر قدات وصاي دكتور قديت مسوس قليسهم ثم منستريا بفيتنام استخايد علا عدت أمريكتهم أبزهبو مرهي إثيوبيا فيتنام 5 عامتات زقصرة نازلون هاجرات مقارن بمذكر مرحي إثيوبيا مسلوخ عدت نتقبل زي نفلم أواني لهم اتعودت مرحتي بركب كلتين هاجرات من مزت هاي التفاعل سمعات مفرامن قصالي ركبن زياده نمتنخل نتاع عينتها كايده مسعب كم تقبا المستعد الفطير يقولوا وسخهم قليتهم ناي كل تግራይ መምህራን ማህበር ምክትል አቦምበር መንግስቲ ጋርድ ምስ ኢሳት ነፃናይ ሚድያ ቃለ ምሕትት بسلك كايدن زحلفو عامتات بكل تግራይ بسنكي ዝተወልዐ ኩናት ዜጋታት ኣብ ከቢድ ቁጠባዊ ፀገም ቅልውላውን ከም ዝወደቁ ይዝከር ብሰንኩ ድማ ማህያ ሰራሕተኛታት መንግስቲ ፍላይ ድማ መምህራን ን17 ኣዋርሕ ደው ከም ዝበለ ይፍለጥ بزعل ጉዳይ ናይ ክልል ትግራይ መምህራን ማሕበር ተሓጋጋዚት መምህር ንግስቲ ጋርድ ምስ ፈነወ ቴሌቪዥን ኢሳት ነፃናይ ሚድያ ብዘካየዶ ቃል ምሕትት ብ7 ሚያዝያ ላዕለዋይ ቤት ፍርዲ መቐለ መምህራን ን17 ወርሕ ማህያ ንኸፍሎም ከም ዝወሰነ መምህር ንግስቲ ጋርድ ገሊፀን ኣሲበን መምህር ንግስቲ ኣብ ክልል ትግራይ ዝርከቡ መምህራን ክረኽብዎ ዝግባእ ጥማጥም ስለዘይወሃቡ ኣብ መነባብሮም ኣብ ዝኸፈ ቁጠባዊ ፀገም ከም ዝተሸመሙ ድማ ገሊፀን እየን بسنكو دما ممران كم حالف وزقبع فلتت أما مهار مستمار سلوى كم فترة حبيران ممران قستي وسانة تخصصتي أبزي كارولو كم استبين دما فلتان نزي ما بقسي بمقار مزملكتهم أكالات بأكالكم أول بدبدابي كوان تفلتنا ملاش نركب بزي مقالنات محبر بمداي بيت فردي كالسقرنا كبلا قليتان 17 ወር ደሞዝ ትግራይ ያለ አስተማሪ እንዳልተከፈለው ሁሉ ያውቃል ይሄን መነሻ በማድረግ ብዙ ጊዜ ከሚመለከታቸው አካላት ጋር መነጋገር ሞክረናል በደብዳቤም በአካልም
ምላሽ ባለማግኘቱ ማህበራችን ወደ ፍርድ ቤት ነገሩን ለመውሰድ ተገደናል ማለት ነው። ስለዚህ ያው 8 ወር ሆኖታል ክስ ከመሰረትን። አሁን በ8ኛው ወር ትላንትና 7 ቀን 8ኛው ወር 2017 ዓ.ም ውሳኔ አግኝቷል ማለት ነው። ሲበል መንግስቲ ቤት ፍርድ ድማ ብዝወዓለ መጋባያ ብ7 ሚያዝያ ወርሒ 8 2017 ዓ.ም ኣብ ዝወዓለ መጋባያ ናይ ፌደራል ገንዘብ ሚኒስተር ናይ ክልል ትግራይ ገንዘብ ሚኒስተር ጊዜያዊ ምምሕዳር ቢሮ ትምህርቲ እዞም 4 ኣካላት ተወሰስቲ ኮይኖም ብወገን ቤት ፍርዲ ከተማ መቐለ ድማ ተሓተትን ከፈልትን ምዃኖም ብይኑ ኣዕሪፉሉ ኣሎ ኢለን። ውሳኔው ያው 17 ወር ደሞዝ የሚመለከታቸው አካላት በክሱ ላይ ያሉት ማለት ናቸው። የፌደራል ገንዘብ ሚኒስተር፣ የክልሉ ልማትና ገንዘብ ሚኒስተር፣ የጊዜያዊ አስተዳደር ትምህርት ቢሮ 4 አካላት ነው ከሰኔ ነበር ነው ማለት ነው። በሚመለከታቸው አግባብ የአስተማሪው 17 ወር ደሞዝ እንዲከፈል ትናንትና ውሳኔ ሲኸል መንግስቲ ክንድዙ وسيخل مملكتي كنت زهلو كناتي ولا ما هي سرحتنيات منجستي كم زي خلك الأب حق منجستي السفر سلزقنا نخفلنا مثلنا يلان مكنياتهم سراتنياو دموز مكلكل بس مكنيات بحق منجستو يتقمط ነገሮች አሉ። ከዛውጭ ማንም መንግስቲውን ማንም አካል ያስተማሪው ይሁን የጠቅላላ መንግስት ሰራተኛ ደሞዝ መከልከል አይችልም ይላል ህገ መንግስቱ ጋር። ስለዚህ ያለው ጊዜያዊ ሁኔታ ማንጻር ተያይዞ እንደው የሚያጋጥማቸው ተግዳሮቶች የሉም ወይ? በጣም ብዙ ተግዳሮቶች አሉ። በመማርና ማስተማር ሂደት ላይ በጣም ተግዳሮቶች አሉ። ለምን ቢባል አስተማሪው ክላስ ገብቶ የሚያስበው ልጆቹ ስለሚበሉት ነው የሚያስበው። ለልጆች ምን ይዘልግባ ነው የሚያስበው። ስለዚህ አንድ አስተማሪ የአይምሮ ስራ ነው የሚሰራው። አይምሮው ደግሞ ማረፍ አለበት፣ እረፍት ማግኘት አለበት፣ መዘጋጀት አለበት። ስለዚህ በኢኮኖሚ ብሰንኩ ድማ መሃር ምስትማር ዓብይ ጽልዋ ኣለዎ። ስለምንታይ ናይ መምህር ስራሕ ናይ ስነ ኣእምሮ ስራሕ ስለዝኾነ ኣብ ደቁን መነባብሮን ስለዘይቀሰነ ኣብ ስርሑ ንጡፍ ክኸውን ከም ዘይኽእል እየን ዝገልጻ። ክቡራት ተኸታተልቲ ሕዚ ድማ ዜና ወፃእንሆን ፕሬዚደንት አሜሪካ ነበር ባራክ ኦባማ ኣብ ልዕሊ ፖሊሲ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ተቃውሞ ኣስሚዖም። ፕሬዚደንት አሜሪካ ነበር ባራክ ኦባማ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ፖሊሲታቱ ክቅይር እንተዘየሎ ሙወላ ፌደራል ክስእል ምዃኑ ብዋይት ሃውስ ንዝተዋሃቦ ትእዛዝ ብዘይ ምኽታሉ ናዱ ገሊፆም። እዚ ትራምፕ ዳግማይ ናብ ስልጣን ካብ ዝመፅእ ፈለማ እዋን ብኦባማ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝቀረበ ፅሑፍ እዩ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዩኒቨርሲቲ ሃርቫርድ ኣብ ምቁጣር ሰራሕተኛታት ምቕባል ተምሃሮን ኣገባብ መምህራን ለውጢ ምግባር ስለዝዓበየ ነቲ ዩኒቨርሲቲ ዝተሰልዐ ልዕሊ $2 ቢልዮን ገንዘብ ፌደራል ይዓብቶ ኣሎ ኢሎም። ምምሕዳሩ ነዚ ክግበር ዝጠልቦ ዘሎ ለውጢ ኣብ ቀፅሪት ዩኒቨርሲቲ ፀረ ሰማያውነት ንምክያድ ኣድላይ ምዃኑ ገሊፆም። ካብ ሃርቫርድ ተመረቀ ኦባማ ነቲ ምድስካል በጀት ሕጋውን ዕንክሊልን ኢልዎ ኣሎ። ካልኦት ትካላት ድማ ነፀረባት ትራምፕ ንዘይምቕባል ኣሰር ሃርቫርድ ክስዕባ ፀዊዑ። ዩኒቨርሲቲ ሃርቫርድ ኣንጻርቲ ንኣካዳሚያዊ ናፅነትን ምቁፅፃር ዝግበር ኢፍትሓዊ ፈተነ ፀዊዑ ደቡብ ምባል ንካልኦት ኮሌጃት ኣብነት ይኸውን ኢሎም። ብተወሳኺ ኩሎም ተምሃሮ ሃርቫርድ ሓሳባት ዝድስስሉ ዕቱብ ዘተ ዝገብሩልን ነንሕዶም ዝከባበሩልን ቦታ ከስተማቕሩ ንምርግጋፅ ሓቀኛ ስጉምታት ይወስድሎ ክብል ኦባማ መራኸቢታት ካብ ዝፀሓፎ ክፍለጥ ተኻኢሉ። እቲ 1991 ብዓውዲ ሕጊን ካብ ሃርቫርድ ተመረቀ ፕሬዚደንት ነበር። ዳርጋ ቅድሚ 10 ዓመት ካብ ዋይት ሃውስ ካብ ዝወፅእ እንዳሓር ንሰበስልጣን መንግስቲ ወይ ፖሊሲታት መንግስቲ ማሕበራዊ መራኸቢታት ክነቅፍ ወይ ክገድንሕ ዝተረኣየ ሳሕቲ እዩ ተባሂሉ። باركس كبرات ختاتلتي نيلم زنورنا زين تابتكن زازمينا بسرفنا اساس مدبات حلقكم بوغنيك السلام